اللهم صل على محمد اللهم صل على زين طيبة اللهم صل على روح الوجود وبارك عليه اللهم صل وسلم بسم الله بيان استلنا قران على بسم الله نامر منقر سرام نقر يجراش اندامر وداسي قباو بخلق قطر انا عندي هنا جيتا زاف صفتهم يامر عندي هنا جيتا زاف صفتهم يامر نازل يا بدي شموم ما يشار غني ما يكجل علم بمستر بمعرفة أقلطو جب باروچون ميافر تافر خلقوا لكون مياكبابر بشهر بجمال قلتو يميانتر صلاتنا سلام يللا جو قدر بنورا جو بلتو جرقا جنبر بعالم ملتو لايتاچو سايقر تناجب نطرو فسو قلتو حضرة الغفار يورد طوات ماتا بيساعو قدر بيتا كالات بزاب ميامر يورد بنبي بعالم نور يبزاب ولا بلالو آثر سمام جنوات لم يتراشكر أحمد ومحمد طه ياسين قار أهم من يقنيال تزيه ميامر ذات يامر قزي سموم ميامر أكلات ملتوال نورنا وكار بشاشا ولا لا دقشو منو جر يبقى تسودان أشكر ما صدر أني اسم فكدوني يالو تسوغار سيابرا وستاچو يا علم أدبار بجمالو جرينا البسواچو نور أكما ما چوچو غرا كنيوم بر عندنا أبو بكر عندنا عمر عندو سيد عثمان عندو علي حيدر يقلتباچو يعلوم مستر يقلتباچو ياسرار انجرر قرما وردوباچو يتقوان اسرار اصحابه هلهم نو ابرار ملاهم طرنو ملاهم خيار حديث المصطفى هلهم نو حرار كلام الجليل هلهم نو كرار ملاهم راكع نو ساجد نو ذاكر سراجو طرنو يلهم كدر يجتا صحابوچ ملاهم خيار سيتم وندم بيون ملاهم ذل خير وديهم بزناو تتراتو غار كلهم زماچ نو كلهم ذاكر كلهم طمنيان كلهم نو جهر لبساچو جتاچو نهينا امر طمنا صلاتنا تباكي بشدام صابر طم صلات تباكي بشدام صابر الكان شازانتኞች لاخيرا ነገር አባልተኞች አይደሉም ስራቸው የምር በግልባችሁ ሆነ ዛሬኛ ዓስር የሰራን እንደሆን ጥቂት ስራ ኸይር እሷም ጥቂት ሆና ተለውሳ ነውር እሷም ሳትጠራ ሁለት እጇ ሸር በሜትና በሒስድ በዑጅብ በክብር ምን ፈላህ ይገኛል በሁለት አገር የነፍስያ ቆንጆን እያለች አብሽር ዓይንያ የዓዛብ ወስዳ ምትነክር በእንዲህ ያለው ዘመን በበዛበት ነውር ከቶ ምን ይበጃለን አለ እንድንግርግር ሰማይ አይወጣን አይገባም ድር የአላህ ሰዎች ታዩ በውሻ ቀድር ሶፋና መሐባን እንደዋለ ቀረ የሚያስገባው አጣን አደረ በድር ይህንን ልተወው ባጭሩ ይቅር ጌታ ያለማንኩህ በአንቢዎቹ ስር በሩስል በአውሊያ አንድ እንኳ ሳይቀር وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه ونجاب جاب جاب نفسي انقدر لني بتقوان رر علي جتا بلان እንድትሸበር በخوف برجا بنهي بأمر بقرآن بحديث بصلاة بذكر بمعرفة قلتا بحضر اندتبر بحر الكون شوالكا دينا اندتنور قضاء قدر اوقا سلطان اندتادر نهي هلا نقر جتا وابان تلاي نوقر تنش تلك مارق يا اممو ما شار
ضعيف سو قوي دها وما كبر تجنك مفرج طفا ممار አሁንም باكه سميع البصير كفو እንዳታስነካን በሁለት አገር በዝቶብኛልና ናያል የነገር አቤት በየልጩህ ነባሮቹ በር ቀልቤን ወደሳቸውን አድርጌ ሰንዘር አቤት ጮህኩባችሁ ጌቶቹ ደስቱር ተሙስጠፋ ይጀን እስታቡል በሽር አንቢያ ሙርሰልም አንድ እንኳ ሳይቀር ወቀባኑ ጀባ መናኺያር ማንዋር ደሞ በቡደላ በሆኑ ተሽንካር በኢራቅም ያሉ በሻም በሚስር غوث المفرد وبمكة مدر طيبة بكببه وببكيع دار ضريح المصطفى يعجب واخيار عندي عائشة بات يا ديب صابر رفيق طه سفر وحضر رسول مرطون أفراش تدار سيف لا يتتاو يا إيمان خمر عفون قد مارقو ساين نقاقر يتودد اللي تسراوت الله قار ثاني اثنين يالو إذ هما في الغار نفس في دادر قوانك تواب بكر تمصطفى قرقي يارقو سفر يلتقى جوال بحيبا بنور بشاشا وزايدو تكيو قبر عالقا الشوازانيو سيدي عمر نابرو باندي هونو تنابو بكر قار بمصطفى قرقي يارقو السفر صوستنياچو عثمان يجودو سفر سخيو تقيو ولا لاو قبر انباوا يتاقد عينو سياي كبر اجوجهم بمستات زرقتو منور سيسات امي مسلون عبدو متاسر انا اسرا ولتشي باريا لو حر برو ورقو لبسو مجم يلو حاسر أنا جبا جو سايستا ولا سايستا يا ترى سنتون كتتجوا يا غور كبر بدنيا لاي مقرت منور بنبر عند حالو ጌቶችን አይሞቱም ነበር ደም አራተኛቸው አለዩ አይደር ነበር ለነቢ ማንወሪያ ሚስጥር ታማኝ ፊት ወደዱን አይተረተር የልቡን ሳያረግ ፊቱንም አይዞር በሄደበት መልካ የማይደፈር ቀን በጃሃድ ውሎ በሶላት የሚያድር ጎኑን ሳያሳርፍ አንድ ቀንም ድር እምባንድ ያዘነበን እንደተሸበረ نفسٌ سياسدسا وداو تشاقر علم الغيب تسو يتيق نبر مؤمنا يتقام بالبتا قر يا أصحاب وجسرا نندز نبر وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه نجب بزارما بعكسو يسرى جمر ملاوم جلالو يدينو النقر سواجو يدوان لمان النقر قرآنهم حديثهم لك تنقر أدرى بمهلت يدينو النقر زارما عندان دان ليم يقرقر بدقا بقولا دينم يسامر ينبي وارث وجه علم الأخيار سرى لنفسنا وخير بهون شر سايتيك بات يلم يميكر جتا يكتمن دق سرى خير نخلق مهقل نقند على فرن ندك ما نيلن يمقدر بقرا بقينا كابونا غيار اقواراچو بستو بلو ايدين غرغر جب نفسيا جبتاኝ برفرس بقر ተቀምጫለሁ እኝን ያየሁ ይበር በዘበን ያላችሁ ሳዳቶች አኺያር ቀኝ እጄን ጨብጡኝ ወድቄ እንዳልቀር ሽሊላ ጌቶቼን አርሂቡ ዱስቱር መቼም ለእናንተ ሁሉም አያምር በእናንተ የሸሸ ምንስ የማያፍር አጀብ ጌቶቼ አትለፉኝ አደቤን ባያምር አደበ ቢስቡላ እንደኔ ቢኖር ባሪያ ሲባል ማጥፋት ዕለት ነው ድር لنانت يقبال يطفى ممار الحمد لله مسكن غفار قلبين يزور اللين ودينا انت بر بنانت يشش ياقنيال شمشر للقسنا ومسل دمنا وزوزوار يلقسنا يسلكاچو نباب السما جمر سماچو لمانسات شقر ويسنور هنا كبب بني بسماي بمدر
ጨነቀኝ ጠበበኝ እንደምናገር ማን ቀደም ብሎ ማን ይተአኸር እንኳን መናቂቡን አብሮ ሊሰጥር ስሙን ለማንሳት የሚያደናግር አህለል በይቱ ሁላ ተዳር እስተ ዳር ሁሉም ባንድ ሆኖን ሙስጠፋ ጋር ዛሬ ድረሱልን ላገኘን ችጋር አጀብንና አቡበክርና ዑመር ጋር እነ ሰይድ ዑስማን እና አሊ ሃይደር ሐሰንና ሁሰይን ቢላል ሰልማን ጋር ሰዕድና ሰዒድ ሐምዛና ዙበይር እነ ዓብድራሕማን ወጦልሐት አልኸይር عباسنا أنس خالد جابر النبا هريرة يبيت لجاشكر حسن المثنى جعفر الطيار أن زين العابد محمد باقر أن علي الرضا موسى الكاظم قار محمد الجواد قلت وقبر أن عبد الحميد معدن الأسرار سيف بطش القوة غوث عبد القادر ونجاب أن أحمد الرفاعي عذرا ومزمار أن أحمد البدوي أسرار كمر أن إبراهيم دسوق يا رمز مستر سيد الطائفة جنيد الأكبر سيد أبا العباس أسرار بحر وتتفلك وضرح سر أن أبو حنيفة يعلم بحر أن شافعي يتقوى سفر مالك محنبل دستور በእነዚህ ባራቱ ጉርዘልቆ ሚስጥር ከዛ ብሎ የማይሰጥር ሙሐመዱል ገዛል አምራሪው ገበር ኢሕያ ዑሉም ዲንና አለይ ምስክር ወጀብ የነፍስያን ጋሻ ተክ እንደሚሰብር ሸዕራን ይምለካን አዝልቆ ሚስጥር በተጓ በአስራር ደልቦ የነተረ ጥቂት ላሸተተው የሚያነጋግር አቡል መዋሂብ መጎልጎሎ ሚስጥር በአንገት አሳለፉት ለድምተኛ አሽከር የቀመሰለትን የሚያነጋግር ሙሐመዱ ሰማን ገፍታሪው ቀደር የቢያ ማዕሪፋ ረቂና አቅምሶ የሚያሰክር በሽታው ስንቱን ሰው ጠለፈው ተዳረ ማዕሩፍና ኦወይስ ደግሞ ጦይፉር ለስንቱ የጋቱት የዑሉሙን ንጥር ገፈታ ቀማሾች የሐድራ ከውተር ሱብቅይም ገለቱ የረምዙን ሱቱር እነ ዓሊ ልኸዋስ የልፊ ቤት አሽከር ሷይቱን ያፈነዳው ገብቶ በሚስጥር መሕሙድ ልኩርድይም ጉድ ያለው ነበር እነ ሸይኹል አክበር ኃይለኛው ገበር ጀሊልናማ ብሎ የጋተው አስራር ሁሉንም አቃተው የዋኘው ባህር ፍሱሱን የብኝ ለዚህ ምስክር የብን አልፋሩት መሳይና እንደለም ወደር ሚስጥሩን ተናግሯል አድርጎ በሽዕር ወባሪክ ዐለይ اللهم صل وسلم وبارك عليه عجب مسترون تناقروا الله درقوا بشعر يوسف النبعني قبط فيد بحر يوان يسرج نازلكوا مستر أسرار يبزا يراك نبر راقبت كعرون الزاو سمت وكر جيقنا وياسكر ويفيد قرار بزو جمن غفر ما يزلقوا قدر بنبيكم جابيت والو قلت وكر نقص ومارنا نشكر ما مارا عندنا مسلم شلماتهم يامر ينا إلياس قميس يسير خدر تزاونا ويوتاو كفف اندامار جامع الكرامات يورا واشكر قرتكان تكالا ودالن يكر طبقات الكبرى مسنت قرقوتر قشير ما ورانا يالي قبر قرب الوزمنا ويالن وداقر سلفا خلفا ما وراء البحر بهلم ششهن يندم كواسايكر تزافت قتلوا بستبن النور أنا ميداو لاي هوني وديك بدر مغبيا برات جتاك جباتر على ودي فيتي ودي على البر بكاي بقراي نسات قد البحر عبيت الرواج وجتوج دستور نردات ما نوتنا انت بكر وجاب يا حبشان سادات استلنا قر مجمع النكا يراك بحر اني نسمان ساتا يشام نبر مجم حياء اللو سوت التشقر قداو تالوتا يلوم صبر
ኢማሙ አሕመድ ነው ታማኙ ገበር የእስልምና መንገድ የረዳው ዛሂር ታጀብ እንደ ሰይድ ዓሊ ፊቱንም አይዞር ዲኑን የዘረጋው በሐበሻ ምድር ነበሩት አስሓቦች የሆኑ አኽያር እንደ አይንም ይበሩ ሲሸታቸው ጦር አንዱ አልዩል ጀራዲ ጉደኛው ገበር እናራቡህና እነ ሼኽ ጧሂር ደሚተፉ ነበር ያዩ ጊዜ ጦር ትጥቃቸው ነበረ ዲንን ለማንሶር አይደለም ለሹመት ለሴት ለምድር ቁጥር ያልዘልቀውም የለኝም ቀድር فتح الحبشين قرب التترتر إسماعيل جبرتي قد يالله نبر كرامه وند بحر يمولا قبر سونم جنونم جلتم ياسكر السنو يبالا لقامات يسر جاب مجن بنور حسين بعروس ونور يا أولي وجه شامبل يبر يا بحر كرامه وإفان وادل مستر አጀበታው እንደ ነቢይ በርዳዳው ገበር ያባቃሲም ወዲያ ጀዛ የገበር የሪጃሎች አባት የነዛ ያብራር የነሕመድ ኑር አላህ ዚል ፈይድ ልሚድራር ተብሎ አላህ ዘንዳ በሸሃዋ አብሽር ጌታ የኑር ሁሴን በሉኝ እንጃ አጀብ በሉኝ የኔ አሽከር በዱንያም በአኼራም እንዳልቸገር በእናንተ የሸሸን እንዲሁም አይቀረን አላህ ሰጥቷቸዋል ሳይሰፍር ሳይቆጥር አንዱማ ባቃሲም አንዱ አባድር ስንታለ የቤት ልጅ ግዛት ያሳመረ በጅማ በጉማ ዓሩስ የማረረ ገምጃ ቤቱ ሰፊ ጌታችን ቃዲር ስንቱና ስንታለ በአስራር የነጠረ ሽቶ የሰጣቸው ጌታችን ቃዲር እኩሉንም አለው አብሽር አጋፍር አልብስም አጉርስም አመጉስ አክብር إنسم جن بيوان بجامع هيدر يفرح ميوكهن أوريهم بدر أو كنا لتوكو سلطبان تأمر لخلقو قبايا مداني تنبر يشقر وهيدو يلو مافر تحياتو بلطوان لولا توبة كبر ودال لن يسوقو جاهلكم مكر جاب نجاب شيخ محمد آمين قل يالله قبر قبة تمت بمحبرر عند أحمد الهادي هدي برر بمصطفى حرم فقم بالوكر ورم وتولد مدينة سفر بجسم لا يندو يغرام نار يا بهد الناس فلا مدينة منذر يا محبة وكجان اندهنا وسمر جليل يارقاجو يا أسرار سفر إنا بالبودلا صندوق الأسرار كمون كاميرا قصداجو لو قدرا شريعة باقي بكرامات يا طريقا بابور بجم يزور يا حضرات طيارة يزو يمبر سيتارو تفتان وطولهم يحدر تمكين يتستو باطن وظاهر يا برا مزابات ما يدفر نجاب يا بر مزابات ما يدفر أبيت التايلي من نوين يمطر زروا اللي يتوجبعون بنصر تجاجو كجيكم يالله بر بنانت يا شاشة من الزم ما يفر حجاين أو طلي بظاهر بسر يا بجاي يا كتبر وجتا عيسى يا الله نور جليل أربط نبر أسرار سفر لملة الإسلام يمكوركور عند سيد علي عند عمر قنبار يصفر هيبة يصبر تمن عند الله يتبالا بشر يا مؤمن قدافي تبكى نبر يسوق ديال كملته ويكر حسيت يميل بقنيا يا مسكر سطول لمقدر يلنيم قدر اني اجاب أنني الله بتك جلابر قدر ما درسني مقام لمقدر الشيخ أحمد سيف الله ولي قبر الله يتدلو كرامان أسرار الله انسفرا يلوم ودر نبي سودو تمر نبر بصلاة مسجد يتفهم نبر عيليم نبر ملاسو تذكر يقول لا ونتنو يا مسكر أسردان يتاي باطن وظاهر يا أسرار باندرا هون وند جنبر بكبر هاشم لا يا برا نبر سنت جب سنتنا تاكموت زلكو بحرر چلما يگنيم توتا جنبر ايتحت تاكم تالو سو بكر
የከቢር ሐሽም ጉድ የብቻው ነበር የአሕመድ ብኑ ሷሊሕ መጓሽ ቢኖር በልቶና ጠጥቶና ግቶ በአስራር አሕመድ ብኑ ሷሊሕ መጥቶ ተሐረር አስራር ተሸከመው የጦሪቃ ዘር ጉርጁን ዘረገፉት አንጥተው ጓጉር ስንቱን ኳሉት ቀቡት አጠጡት አስራር እስታሁን ይበላል የአሕመድ ኩብራ ዘር ዛሬ ያሉበት አሉ ሆነው በመግባር ፈለቀ ደመቀን አስራሩ ጓጉረ ወጀበጀብ ሰይፍ ፈቂህ ዙበይር ሆኖ እንደ ጀንበር ማዕዱን የዘረጋው ዘልቆ በጓጉር የራበው የጠማው እንደ በላ ግብረ ተሙላውም ተርፎ ተንጋሎ እንደው ቀረ መደዱ ጧት ማታ ያጋፍር ነበረ አንድ አንዱ አነሳለት በቻለው ቀድር ስንቱ ጎጆ ወጣ ሆኖለት መህር ሰይድ ሙጃሂድም ጠቅላይ ሹም ነበር ማዱ ያደረሰው የሐበሻ ምድር አቴናው የረጋው ኢላ ነፍኺ ሱር የፈቂህ ኑር አባት የዛ የገበር የከራማው ቁንዲ የማይደፈር ተሳቸው ተራባና አውሊያማ ኺያር من يامر بقايا من يبزا زر باكلا محمود والد خيار يسوقهم جتا يا ينور كمر عجب يتجاوتبت معرفة النصرار قطر يمال زلقو صرفاوي مسكر وجب بدم وجتاو سيد يراياو جوهر يسطو أبزاز ميادناقر የአውራድ ሁሉ ቼ ያበራው ገበር የንጉሶች እልፍኝ ጠባቂ ሚስጥር ነው ያስታወቃል መሆኑ የምር በሸኸ ወዶሪህ ሆነዋል ወንበር ስንቱ ጉድ ይወጋል ወዳለኝ ይቅር አንይን ተከተው ያንን የሚያምር በጀማሉል አንይ ጉድ ዘልቆ ነበር ታይቶም አይታወቅ አያሌ አስራር ስንቱን ጉድ ወለዱት ገርዘው በአስራር እኩሉ ሲዘክር እኩሉ ሲበር አና የዘለቀው የብቻው ነበር እጁን የጨበጡት አገኘ አስራር ሐድረተ ልዕንድያ ሄደ እየበረረ ተሳቸው አንዳንዱ ተሳቸው አንድኛው የዳናው ጀንበር ለዛሂር ለባጢን ወጌሻ ነበር ስንቱን በሽተኛ በነዘር አሻረ የማዕሪፋ ሰትን የአስራር ሰፈረ ስንቱን አሳደገው ገና በነዘረ ፈይቱ ታፉ ሲፈልቅ ያዕጅብ ነበር እንኳን ሰው መላይካ ያደምጠው ነበር አያልቅም የሱ ጉድ ልትወው ይቅር ተተክቶ ነበር በዳን ይግር አካሉ የሞላ የአስራር ንጥር የዳንዩ ሳኒ የብቻው ነበር እሱን አትችልም ቀለም የመድፈር ክንደም አልጠናለኝ እውቀት የማጭር የያዝኩት መጮህ ነው እንጀበ ሙላውን በር ወባሪክ ዐለይህ اللهم صل وسلم وبارك النفقه موسى يكشف منذر بان عبد الصمد بكرم چرچر عجائب القدرة يفلق نبر دم أبا جنة وقبط مستر بران ملونا تنافن يزوكر الزاو ملس بلا نوري عمر أسرارنا فنوان الزاو تشاكر يا مساكن واشادم ويفكر لنبي قم جابت عندي سنبر بفكالي مزلا يفنداو بحر لما ورات مياسن قديا لو نقر كامل جيتا نبرج أفسرو يا مار ظاهر باطن أسرار سفر يسير صالح جد يا معرفة وبحر سطوتاو بكيا سما يبقر يسيد البأل جواريس المستر توتا مهاجر وجنتاچو مشهور أنا الله يرقاچو يا مستر سفر قبسا مشيخ داود ايناماو قبر عبد القاسم بر يقابيت اشكر عبد القاسم بر يقابيت اشكر ان زين العابد شيخ دناقر دمو شيخ حميدو قد يالو قبر بظاهر بباطن ستو يوفر سنتن سواتتاو يعلم النتر شمسا سقرات وسطلاو نور يكشف منتر تادل وتنبر أسرارهم بودو يزوت تكبر جابا دم كتتا يا أولياء وممر عكم وقبا يا مادس يا قفر
خلق عين عين سيايو طولو تصدر يلزا قراج لمن ما يكر ينسفي طهارا بادوا درقوت كر ان حج حسين حج هاشم قار حبشا يالاچو مولاچو دستور اني كوناچو يا قرآن اني كوناچو يا قرآن سفر قراء الحبشا يالاچو ودر ان شرف حجاب علوم بحر خلقنا ملته سايك داويان بحر شيخ محمد شريف يرقيو قبر سيمدح مصطفى نيا نبر بحر الحسنى سواني نزاو غرق وقر يا مرجانو جتا قد يالله نبر الله يمكنو بظاهر بسير يدق لا يجتا صندوق الاسرار مچم جتا سيستا سفر اي قطر سيدي مصطفى قد يالله نبر عجائب القدره يمن نغاغر بموج المعرفات عفن وندوكر مجد حجب وشرا يراكو قبر جابن اقلاباج نبر يقضى دفتر لوحة المحفوظ ايتو نبر سناقر سيد بشرا سيد بشرا قتا كم طلعو قبر قيتوجن سيد بشرا قتا كم طلعو قبر كالكايم يلبت سيزلقل في بر ጨዋታው ነበረ ቀዷ ቀደር ጋር ተሙስጠፋ ጋር የሚነጋገር ማሂሩ ወገሻ ለዛሂር ለሲር ስንቱም በሽተኛ ዛቱን አይቶ ሻረ ሰውም ጅኑም ለሱ ታጥቆ ታጠቀ ገበር ከራማ በበጠልሻ ነዳፊ ነበረ ሙቶም በሐያቱ ጠቃሚው ገበር ጌታው ሐጅ ጀውሃር የሾንከው ገበር ስራም ንግግሩ ምክሩ የሚያምር عالم زايد تقيو قبر لحبشا مبرات هنولات نبر اجيك سنمانيو جابت وتستر وبارك عليه اللهم صل وسلم ورتي وداجون ان مفتي داود شرع شنكار مستر يزلكو بحبشا مدر قادي طلعنا واندم من اشكر بدعه يسوقدوا يمنتر قران حديث توحيد يتناقر دودو تامار رام سنتقر نبر كربنام تفس علوم النصرار نشعو كاشا يدين مسمار طلعهم حجرام حربهم قر نبر يزنبباچو يا الله سرائر ستواچو بقياس يما يبقر تلاچو تباكي بهولت اقر وجامنا لافتو ما تتايدين سر الله خزائنو نازلق ونبر بياوقوتم ما يلقى ليلا ونهار يستو نسو يوقو غفار ጊሲራ ማንየ ቦሶይሪ ቁርቁር ለዘበን ነበሩ ጨረቃ ጀንበር ኑር ፈልቆ በሳቸው ይጠጣ ነበር ደሞ ጌታ ሰይድ የማይባሩ ኑር ረሕመት አርጎ አላህ አዝልቆት ነበር ለኸልቁ ነበር በልግና መህረ ሰው ጅን መላይካ ተገዝቶት ነበር የራበው ሲጠገብ ያመመው ሲሽር የታረዘው ሲለብስ ድሃውም ሲከብር يشرق يغربون الزاو سيحادر كفدر لم توبن مجم وتايكر اجل ما هون برهان مكبر اني خهد يوم موتنا دل منور جاب يوبلو جتان احمد يا الله نور يمرت نبرن اورادنا ذكر ما دوساي تاسب بلا نبر كرمتنا بقانا علم نبر كرامة وبحر نوطلفو يمي أسكر عيبانا كرامة تكوان أسرار بل جنة لسو تقيت ونبر يتسدو تحد لهم حصر أو قرر شمسي نبر اجزو السر مويوات هوليان عندي لاي نبر سنتو بشتنيا بصبر قد شارا ጌታው አባ ረሕማ ያውሊያው መምህር ጨዋታው ነበረ ሰይር ኸድር ጋር ሁሉም ተሐድራ ወይ ቀስም ነበረ ደሞ በአርባ ጫማ ጉር ዘልቆ ነበረ ከራማው ነበረ ናቅጧ ቦቹ ጋር መላይካው እንደ ሰው ያዋጋው ነበረ የሸሪፍ ቀንዘል ነው ያደ ከቢር ዘር የነ ኑር አልሐቢብ የሙሐመድ ኑር
የነሻሊ ሙዝ የነ አሕመድ ኑር የሻሊ ቡርኮ የሁሴን ጀውሃር ዘራቸው የበዛ ተመሬት ይጠር ሸኾች ጌቶች ጀዶች ደስቱር ምንም ሆሳብ ይሆን ስራያ ባያምር ወንጀል ቢበዛብኝ ነኝ እናንተው ዘር በማሳዘን በኩል ቁም ያለሁ በር ወባሪክ ዐለይህ اللهم صل وسلم وبارك عليه عجمان فلانا يا نبي وانبر بدعاسي منتر ينورو قبر ان حجار ابو يسال من يونور خلوان يرقو نبي قار ان عبد الكريم علم منذر نارقت يا شيخ جعفر يا قرآن سر يبرين ساو قوريو يا معرفة وبحر در عبقري كبريت أحمر بيتي تولي للودر شيل الله سيف الحق يا قدرة وارر موج بحر الوفاء زخر الأكابر دين الأحمدية نبر ناصر عيبا وند نبي أسفر نبر أصلي مرقزي فرع يميامر دقلي تتكا بساچو قر شيخ محمد فقيه بالمنتر يتعدلو قبر الله زنداسر يا حبشان سادات جمر ومستر مزكزكي زوت بمسك الأظفر سبا وداراقوت اندا يناقر أو كن دالاوك زم بلو قر يا الله بيت بزوان لو اندي حلاقر ذات وزه وستوزانا يمجقر سبحان الله بلن انتو يقر عبد الله فاتحة سراوكم نقر قدم يعجبنا يسو سرائر شيخ علي عوارين واندين يوقبر الكاشاو زايدو تقيو دستور لقيتاو فراشا يالكس نبر اللهم بمفرات يلوهم ودر نمولاتهم زندي دستور شيخ محمد تري يقول يالله نبر شيخ سراج هرمو يا بالا مستر الله يدرقو صندوق الأسرار سيدي طلع لك هداقر نبي لما مدحن تخلقو نبر شيخ موسى وليو قد يالله قبر أكالو نبر يا أسرار سفر في قوم ما بيتبين استيل الناقر شيخ بدرون برار نواكيو مستر ما كان أو يكون الناقر نبر لك هدام جاما سنتقر نبر نبيو حاضرا يتبالو أبشر بالكويون يا لو قنا سفتر قنت يا ابو سري زايد وقبر علم دجتنا وقنا سفتر عين مروقا يا الجمشر نبر شيخ بشرا ولون عينما وقبر يا معرفة ونطريف يا معرفة نطريف الكون نبر يا كرامة وبزات قد حد لهم حسر يا كرامة ومركب وانزم يا شاقر خادم الكبرى بأنواع البر ጌታው ሸረፈዲን የደግዩ ኑርን አላህ ትልቅ ተናድሎት ነበር ሰውም ጅንም ቢሆን አውሬውም የዱር ሁሉም አቤት ብሎ ተገዝቶ ነበር ጠላውም ይበቃው በሁለት አገር በሱ ይወሰላል እስላምም ካፊር ሴትም ወንድም ቢሆን አብድ ቢሆን ሑር በሱ ተወስሎ የለውም ችጋር የደግ ዙርያ የናባ ግንባር የነጌታው ሱራ የከራማው ባህር جاب እንደው በጠቅላላ ሽሊላ ደስቱር ሴቶቹም ወንዶቹም የነሳቸው ዘር የአስራር ኮረብታ ማዕሩፍ ጥራንጥር የሚስጥር ቦታ ነው የአስራር ሰፈር ነይቼ በቀልቤ ባደበ ሑዱር በማሳዘን ጩኸት ደራ ለሻገር ደሞ የሱ ሰጥቶ የብቻው ነበር የመደዳቴን አዘርግቶ ነበር አዕኒ ሰይድ ዓሊ አስራር ሰፈር ስንቱን አጣቀመው ያለፈተ ቁጥር ከጃው ጠገበ የለውም ጦም ማደር ጣትም አያስገባ ለተወው ይቅር አያልቅም ቢከተብ ለይለው ወነሐር የሸሪዓው ስራ ደራ እንዲያስያምር ጨረቃው ተነሳ መቼም አይቀር ደራ ጎደ ጨፌ የሸሪዓው በድር በሐጅ አሕመድ ደራ ጉር ዘልቆ ነበረ بعلم بمدد عند اللودر يماتابت نبر يا معرفة وبحر سنتنا زلقوا يا ألفت قدر بيتي والتسمم بحبشا مدر يا جتا ستوتا سفر يألو قدر رضوان الله عليه آلافا كثيرا جاب
ጌታው ሰይድ አሕመድ የደባቱ ኑር ዶላል ያስበቀተው የዲኑ ጨረር ስፍር ቁጥር ያለው ስንቱ በእጁ ሻረ አላህ ዘንዳ ነበር ተናግሮ ማያፍር ቢያለብስም ቢገፍም ቢያዲህ ቢያከብር ይግባኝ የለበትም በፈረደው አምር ተብሎ አላህ ዘንዳ በሻው አብሽር ረሕመቱላህ ዐለይህ የሌለው ቁጥር እንኪደውብኝ ሆዴ ቢሸበርን እንደው ቀረም ብዬ ልቤን ሲለው ቀረ ለካ ገረወይ ላይ በርሶ አጀብ በርቱ አጀብ ለካ ገረወይ ላይ አብርቷል ጀንበር ሲፈቱ መለክይ ዛቱ በበሸር ተብሏል አላህ ዘንድ በሽሩ አንዚር ጎራማ ይጋረደው ይዟል መነደር ይናገር ነበረ የዛሂር ሲር ይገልጥ ነበረ የኸልቁን ኻጢር وجب منكر يطرد على كرامه وسر شريعة طريقة مقرات مذكر كشفم كرامه ومستتم ممكر يبقى بقروي ودالن يكر سنت ولي الله خالق البشر وجبل راكب الأسد يستوى أسرار والد عبد الصمد يلالله ودر ستوتاو بزونه يلهم قطر كشفنا كرامة ودقموا كشفنا كرامة ودقموا أسرار كياس ما يجلو نبرا دي بحر بورا إيمان وسنت قر نبرا باوك سيد حسين يا مدد بحر يسمى سطوتا يبتشو نبرا بمتن بشر حمان دي الله ودرنا الله يموقسه بظاهر بسر جيتو سيد يحيى جيتو سيد يحيى يسيس ونور የሰጠው አበዛዝ የሚያደናግር አፍሶ ያሸከመው ጌታችን ቃድር ግንባሩን ላይ የሰው ሸቀዋ የሚያባር የከራማው ቁንዲን የማይደፈር እንደ ሁሴን ጅብሪል ደሞ ማን ነበር የከሽፍ መነጠር አይኑ ላይ ነበር የፊቱን የኋላን ይናገር ነበር ሁሉም ተገላልጦ ይታየው ነበር አላህ ታጋደደ ምንም አይቸገር ሼኽ መሐመድ ወንዜ ጉድ ይዞ ነበር ጌታችን ሐድራን የተባሉ አብሽር ስጦታው የበዛ የራቀ ጀንበር ወባሪክ ዐለይህ اللهم صل وسلم وبارك عليه ابن حاج عمر صندوق الأسرار بعلم بتقوى عند الله ودر بظاهر بباطن يغفر نبر بروك من ادفو يا حيبا وجرر يسوق دار كملته ويكر شيخ محمد علي عالم ماهر ستوتاو ما يلقى ليتكم بيستر شيخ محمد حشيم يا اسرار السفر سنتنا جايبت افن ارغوت كر ان شيخ حبيب قدنيا وقبر تعرش استسرا يتايو نبر الله ارغوت نبر يمستر سفر يا ولي ستوتا مچال قلب قطر لما لاستدارون اندال غرق بحر اجك سو يزان ليچ كوريب مدر جليل أدرقوات علي أولياء زفر شيخ علي محمود ما جائب نبر ملكم يامر نبر علم من دي بحر اللف بيه نسيل الناقر شيخ محمد أمين وكسبا نبر جاب ولد شيخ ياسين معدن والأسرار جيتو حسن لما يبرارا نبر متمي كسكس قول يالله قبر لسميو يا عجبال يسرت نقر ششك ما دلن اندتاي مشهور تقسى باقتي زلقونا جبا تقسى باباي يقر زلقونا برن الله يرقاچو يا اسرار سفر بروكم يا بارو يا حيبا وشرر جبا يا كراماو بذات يدناقر يالكم بزم جبا يالكم بزرزر لتوو يكر جيتو فقيه بشير يا أولياء بحر أفصو يا شكمو جيتاچن قادر معرفة يا مولا وباطن وظاهر شيخ أحمد مصطفى يا علم مندر جاب شيخ أحمد مصطفى يا علم مندر شيخ عمر لقوتين يا علوم بحر يا معرفة ومتناتك أرقوت نبر يا قرص ما جتا يلا ومدر بظاهر بباطن مكتوت نبر ليلة ونهارا يا كفر نبر
أدبنا هيبة علمنا وقار قولوا وش نبروا شيخنا عمر تتكو سايفتا ودا تشاقر شيخ حسن برد وقل يالله نبر كوندي شيخ عبد الله وليو قبر تعالله قار مسترون يفجوا بسير يناقروا نبر أمواتوا بقبر شيخ محمد يسقلوا نور يتستوا قبر تعالله زندا سر دم حج نقاش معدن الأسرار إن شفارسون عن قلوب بر بعلم بتقوى بإخلاص بذكر يلاك سون برن عند الله ودر يجلل درسا جلو يمياشر يسوق ديالكم وديال لنيكر هم بدالي شيشن براجو سراجو مشهور نو عدل مستور بركة بداود سنت قول نبر وبارك عليه اللهم صل وجب يا باسو شيخ شفا وليو كاهر كترم فتو نبر قرآن سفسر عجب كترم فتو نبر قرآن سفسر يتوتلاو جتا وستلاون منور علما وكرامان عدل وتنبر تقاجا شخادم تقيو قبر جتاون سفرادي قال فنبر كان سيقرا ولو بصلاة ميادر فرطنا وتجنكوا سولا جتاو سيادر شيخا سينيتي تو يا كرامة وبحر يا كشف مستوات يبتشاو نبر بيع وقوتا يالكم يسو سرائر إن شقر أدوى أشخطها قار الله يا رقاجة ويا أسرار سفر شغالي قرادو يبيلن نور شغالي جار الله يبيلن نور يسطوته بذات يمي أدناقر بجهد يموتو دينون سيا نصر بصو يمي مجن يلوم شقار في راسه بحرنا واسمطهم ياسكر بزكوتهم ما يالقلرتوا ويكر مجرس يلو هلوم نو جمر فكيها لموت نو بكياو تسر أصلي أمارك زي فرعوم من يامر سيف فكيها لموت يبتشاو نبر أسرار يقول رسول حج جوهر أنا ربا لا يزلقو يا كافر نبر سنتنا صدقو يا ألفتو قدر تقطر عزلك ودعلن يكر شريف عبد العزيز بالمنتر سطوته والكم دار النادم بر وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه يجداو ستوتا سفر يلو قدر لشالي قندر نادل وتنبر عدر وتنبر بالمنتر عجب لبركة ويا هل تكت للناقر عندي تلام كوريا بلاي ست بلا سار لا ولاي وتابنا توقفر وجب قندر هنا وايوات يميعجب نقر تزات قطنا شالي قندر ودوام جلوام وتجي ورورو تدر من نوايب بالم يولي نقر لبال بيتي تسددوا لا تبر أعوف بين يالوات حقا من دايكر أيو يا الله سرا تبارو جوغار أيال قدي زالج سبسبا قندر دستور بيا قزيل توو يقر سنت ولي الله بيجو مدر وندايل سيتايل سيستاي سفر باو قرد حوالا ينبرو سر بجسم لا ينبر يا قرآن ستر انها جابو يجب اينما وقبر ستوتاو لقطر يميادناقر ان ابا قتي يا اسرار السفر ستوتا جوبزو يميادناقر يهيد الشيخ دم وقالا بيو نبر بلغ وكلو شيخ محمد نور ان شيخ ورد يقودو سفر ان شنزيرو يقدر وارر دم وشبشرو يا كرامه وبحر يا اسرار طول سمنا وما يسفر وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه
إبراهيم ياسين يا حضراو مزمار يا سير جالي عبات يا فيت سفر مادح المصطفى ذي الفيد المدرار تبلوال تصنفوا يا لهم ودر باطن ملكي ظاهر بشر سطوته بقطر يما يبقر ديكاو يراقنا وبحر زاخر واج حجي إدريس يتقوى سفر باقر يرجو يتوحيد زر أحمد التجاني يقول يا الله نبر بأحمد الزروق لا يقول فلقو نبر سيد عبد الوهاب يوداو جوهر يتعجلوا قبرت الله يتعجلوا قبرت الله منطر الله يتسطوا يا أسرار النطر وسط علوم والتوت الظاهر يمي عمر يا حج مصطفى يا ولي زر عيالكم يسوقوا سطوا بزرزر عندو بتقلال دستور دستور وإن علي حميد يا كرامة وبحر سنتنا وباسو يا زهر قدم تحانه سلطان الكفر دولو على مساجو ينسو كبر بسات ما قاتل موكر نبر تاندزيس واستزين ببلو كر هكذا سمعنا صحيح الخبر شيخ محمد كمال بالمنطر الله يقددوا بظاهر بصير بأسرار شلمات تهنت ونبر الزاو شيخ نورية تقوى سفر جابنا فلاي نبر يا قرآن نتر آسر يا مارك زي فريم يميامر بلجا چوتا يتقوى وچرر مسترا چوروك لهولو ما يزهر قرارام باون وتهولو مستور حياتنا ومن قزيم يا أسرار كبر أن حج زوار درق ويراقر ما يزلقنا وسطوتا وبوقدر أنا حج زوار درق ويراقر ما يزلقنا سطوتا وبقدر وبارك عليه اللهم صل وسلم جاب جتاو سراج قاقور يا كرامة وبحر محب المصطفى ذو الحز الأوفر بمستة بمديد عند الله ودر أكل وجبنا كل وجمرو يتسطو سر تشارع قارنو ليلا ونهار يا قنيوتن قنزبايلهم لا نور مولد مدقسنو ليلا ونهار يسرى وجقنا سرا وظاهر تاتقو يتنسوا لنا إلى أمر ستو لمقدر يلنهم قدر عجبت تلقى يالقالوا بحر بكنتر جزا الله له ألافا كثيرا بنيه التوقع لشرع قدر وعدنا وعدونا النهي بهن أمر كنوز الحبشان يالكم بقدر لقيتها يدرس انت لمستر سفر يارقاجه بحبشا مدر بشركم بغرب ببرم ببحر عربا وحبشي صغيرم كبيرم سلفم خلفم عندهم قاسايكر አቤት ጮህኩባችሁ ብሎ ይድንግርግር ጉዳያችን ይሁታን አንድ እንኳ ሳይቀር ሐሲዳችን ሐሲር ጥላታችን እንደዋለ ይቅር ተሐድራ የሚታገድ አይሹም አይመር ኺታሙን ተማርኮ ቶሎ ይልቀቅ ምድር ለሙእሚን ሙእሚናት ፊዳ ሆኖ ይቅር ሙናፊቅ ደመቀ ሙእሚናት ወቀድር በባሮቹ ሐፋ በሆኑ በታር ተበጣጥሶ ይለቅ የሸረኛ ድር ወደኛ ሳይረጭ የበላዋረረ የሙእሚን ሙሲባ ታፍሶ ይታሰረ ርስቱን አገሩንም የሚልኩ አንድ ሳይቀር ለሙእሚን ገኒማ በቶሎ እጅ ዙር በአገር ቤት በሰፈር በሸር የሚመክር የአላህን ሰው ንቁን የሚያይ በጭንቅር እንክት ዲቅቅ ያርገው በቁድራ ዋረረ ነገም በጀሃነም ወቢእሰል ቀራር ሙእሚን እስከ ዛሬ በመላቀስ ኖረ እንግዲህ ፈንታውን ይድረሰው ሱሩር ኑሯችን አምራችን ይሁን ገር በገር ይደለን ጌታችን አፍያ ጋር ዑምር ስንቶበት ስንሰግድ ስንቶም ስንዘክር ጥሩ ባሪያ ያርገን ግዛት ያሳመረ ቀልባችንም ተቅዬ እጃችንም ቸር ዱንያንም ያሻግረን ደግ ኺታም ጋር ተአስሐበ اليمين في اليوم المحشر حساب يسيران ጭራሹም ያምር وبارك عليه
اللهم صل وسلم وجاب بدهنا صراط مالف نبي قار بجنة النعيم بدق منور إلى جمالك جتاوى بدق نظر مصطفى نيا يناس حبوچو قار مستاچن حر العين لبساچن حرير سقانا مروة تتأجم ما يسكر قطوف هادانيا من يتاو سرير شتو تركف كفو مسكنا كافر زوتاري سنو انزل على منور بجاه المصطفى بعالم نور يهنن يرقلن سميع البصير إيه هلا ساداتي كل أخيار ناجب زير حجم بلوت تنيا نهبشر زارم نقم بلوت عينك شبر كاتبهم كارئهم سامعهم باندي بلابشر عندي شي 360 طيقار من حجرة طه الدر الفاخر هنا وقفت قلم الفكر هنا وقفت قلم الفكر في ربيع الثاني مضى منه 10 لوجهك الكريم أرقل لي ستار نيل المراد القوات هذه المستور بذكر السادات القادات الأخيار لرحمة سببنا وصالح مذكر صلاة الناس سلام يلالله قدر بعالم والثو بيسعوا قدر يوردوا بنبي باصحاب وشوقات أصحاب وشوقار بتابعه الله أنا عندي مقاسايكر وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه نجب عندي شي 369 قار عندي شي 369 قار من حجرة طهانا الدر الفاخر هنا وقفت قلم الفكر في ربيع الثاني مضى منه 10 لوجهك الكريم أرقل ليس الدار نيل المراد القوات هذه المستور بذكر السادات القادات الأخيار لرحمة سببنا وصالح مذكر صلاة الناس سلام يلالله جو قدر بعالم والتوبة يسعوا قدر يوردوا بنبيت أصحاب وشقار بتابعه الله أنا عندي مقاسايكر وبارك عليه الحمد لله رب العالمين بأي سبيل يصنع مسكانا أمته يا ركن الأحمر سيدنا نندت أسفتر نحن صائمنا جرسا نكرا مددتنا طوات ما تنسل لو يمرح سفينا عندي النقالب بظاهر بمعنى مسكانا يقباو لما يولدوا زلالم رحمة لما يقردوا انهم باروجون ودو ياسوددوا قرار مجاقنوا بمحبة وابدوا بجمالو قلدوا بشهودو ندوا كنتو موليدكم وفرتوا تنبر بدوا شهودو برا فزاو تتاتدوا لشريع وررتوا قاشاچو انتدوا باندلا لقزوا حجاب قدادوا بصلوات قبو دجاف برقدوا عارفوا شهدون سنسلة قمدوا جاب مسكانا يقباو لا حي لا يموت مستر قلت ولا جون طري ولا سموت بحقيقة قبته وطيب لا شمموت بأرض القلوب لا مدد لا لموت قفت ولد ولا جو حضرة الرحموت جاب وصفاتون يورو قفت بمجدو يا زر مشرجت الله يتسدد بفت وقوال تحي لا يموت شامت أصوانياتشو شهود بحر الله
دلائل القدران بازل نو يقروت جاب يقدر كلامون كربون يسموت يعصب عرقاچو كونون اندرقوت وجاب يتوان تكتاي مرو تخلا يكبس بزو تفيت يمرو تخلا يكبس بزو يا زل تماما نناقنته وملسو بقرآن بحديثنا بابلو وسوسو يا منكرات سيف سلسلة شرشسو يزنقناقنته يتنيان كسكسو بقاتل يامر فنا شاقروا توقسوا عنجة زرقفوا نانقة فتسوا بأهلا بقد بكر نقسكسوا ودقيت عذرانا جبنا كنو تملسوا مستراي قباهم زوق لالالو سوا في سابق القدام بروح يتطروا ساعة ما تشقوا ودا زورروا يا حضرات ينقلان نياش كركروا بكون عبارة قبضوا بابروا يكون عبارة قبضوا مستروا ودقيتاجوا جابوا دا جنتاجوا تفتنوا تنصروا أصابوا إلى لساجوا ستروا يا ذا المشر احضروا احضروا فقادين ناجوا ببرم ببحروا جاب كونوا يوقعوا لنا وريهم يدروا أكلوچم لاشون أكلوچم طارو أكلوچم سارون أكلوچم حرو السود دراجوا في ساي السرو يحبهم ويحبونه لا جو جبارو أبيت الرجل لبيت نجاش كرو بنانت يششيك إنهم أمارو في حضرة شهودي يوتر جبارو ሁሉም እጅ ነሱ ታጠቁ ባጭሩን አሕመድ ያሲን ጦሃን እያሉ ዘከሩ ሻመት ተደለቁ ሻመት ተበረሩ ፊ መቅዓድ ስድቅን ታይሳለ ሐደሩ አገነበረባቸው የእኛ ጌታቸሩ ተመልከት እስታሁን ሐድራቸው ማማሩ በሳቸው በረከት ተዘየን አገሩ سلفم خلفم من عند زي حدروا سوا يا سافرم تلق سودروا وجابوا سيادتاجو كزي تجلي الرحيق سيادتاجو كزي تجلي الرحيق طرسنا هنا مظاهر التحقيق حضراቸው ይፈሳል من مكان سحيق ስራቸው አይገባም በተፍኺም በተርቂቅ ባዓቸው طويل ነው غرب ቢሆን መሽሪቅ ይመነጥቁታል ያወጡታል ተጭንቅ ስንት ጎበዝ ኸልቋል አላሁ ተዓላ ፈይድ የሚያጎናፍር በደጋ በቆላ مزقب يميتراو في الملأ الأعلى بإمام مجا بجذب دنقلا بطوات يزلقوا يا نفسي أنكلا جاب ختام أسفر وعلى الناس سنية الله تحت لوائهم من أدخلنا يا مولا ملكا جوزين يا بحر جو أحلاس جاب ملكا جوزين يا بحر جو أحلاس ታውቀው ተበጀሉ في حضرة القرس مسياቸው የለም በተጀነምተ ኢንስ بعزل لبسوا لهيب قميص يكونوا ሽንካሮች የሐድራ ጃሱስ የሰብስባላቸው እንደ መግናጢስ ልክናቸው ታውቋል في حضرة الخمس የሚቀድመው የለም የጫኑት ፈረስ طيفاቸው ከበቡን ወዴት እንድረስ والله لهم እንጂና እንዳንዱ መጥሙስ እኒህን ሳዳቶች ድረሱን በላቸው እሱ ወደደና ነሱ መረጣቸው
محبة وبحر جب شامة أصوانياتشو بتجلي الكفر واسلوا قلتاتشو ما تبيل اللبت مشر نتاتشو جب ما تبيل الله مشر نتاتشو تدنيا محبة جليلة وتاتشو رمز يتبالن أقرب واساياجو اندت يالا بحر وصلو نقراجو اندت يالا شوقناو يا ندر كباجو انده بإضافة يمتتراجو ويحبهم ويحبونه عند النتالكاجو وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه اللهم صل وسلم